الحمد لله الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطاب ورفع درجة المستنبتين منهم بمزيد الإصابة والثواب والسلام والسلام على أبي حنيفة وأحبابي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن أنعم الله عليهم من النبيين والصديقين فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله حمد بے حق مر خدائے پاک را آنکہ ایمان داد مجھتے خاک را ہزار بار بشویم دہنز مشک و گلاب ہنوز نامی تو گفتن کمال بے عدبی بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم دی حمد اور نبی پاک سرکار دی بارگاہ درود و سلام پیش کرن تو بعد عزیزم وزیر علی تے اس دے گھر والے جنہ نے اس بزم دا اہتمام کیتا ہے اللہ انہوں اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے اور وزیر دے والدین و اللہ پاک جنت الفردوس نصیب فرمائے اور
اس دے نیک ارادے اللہ کریم اور نیک مقاصد اللہ کریم اس دے پورے فرمائے۔ عزیز من و دوستان من، جو بھی سنگی اس جگہ تے تشریف فرما ہو، میں تے سمجھ ایسی کہ تسی سویر دی محفل شروع کیتی ہے، ولیکن میں چونکہ ایک اور جگہ تے بھی پہنچنا ہے حسب وعدہ، تو اتنے نزدیک تو میں اس واسطے ذرا وقت دی نزاکت نو ملوڑے خاطر رکھ دے ہویا بیان جلدی شروع کیتا ہے، تاکہ میں اپنے حصے دی تعلیم و تربیت تواڈی کر دیا اور پھر میں چھٹی جاواں گا۔ آپ احباب حسب معمول پھر اس نو اپنے طریقے نال جاری رکھیا، اگر مناسب سمجھو، اگر مناسب سمجھو تو اختتام کرو، اے تواڈی اپنی مرضی تے منحصر ہے۔ میں چند گزارشات پیش کروں گا۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر، اب سب تشریف فرما ہو سنے ہو، آج خیر تے ہے پیسے بڑی جان دے رہے ہو، وہی اطمینان دا میں بھائی پیسے بڑی جان دے ہو، خیر تے ہوئے کدو تے پتہ نہیں چوتری ہوئے ہوئے ہو، ہنسی دے کے درویش بڑائی لگتے ہیں۔ اللہ صاحب پر اللہ خیر و برکت دے۔ عزیز من، اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ کچھ وہ لوگ نے جنہ اتے اللہ نے انعام فرمایا، اگر بات پوری سمجھنا چاہو تو اتو سمجھو کہ اسی نماز سورہ فاتحہ دے اندر دعا مانگنے آئے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ سونے سانو صراط مستقیم دی ہدایت عطا فرما، پھر گل ایتھے نہیں فرمایا صراط الذین انعمت علیہم، انہاں لوکاں دا راستہ جنہاں تے تیرا انعام، بات نہیں سمجھ آ رہی؟ صراط الذین انعمت علیہم، انہاں لوکاں دے راستے دی سن ہدایت دے اللہ سنیا جنہاں لوکاں اتے تیرا انعام ہے، انعام یافتا لوکاں دے راستے تے چل جانا بھی ہدایت دی علامت ہے۔ بندہ خود انعام یافتا نہ بھی ہوئے تو انعام والے دے راہ تے چلن والے تے بھی رب دے کرم نازل ہوندے۔ گل اگر کسی موڑ کو سمجھ لیا تو پھر اگوں تن گل سمجھنی آسان ہو جائے گی۔ ایک دو ہی گلاں نے، یا بندہ انعام والا ہو جائے یا انعام والیاں دے پیچھے ٹر ٹر ٹر، دو ہی نے نا، یا آگے لگ لو یا پیچھے لگ لو۔ اللہ فرماتا ہے راہ حیات اور صراط مستقیم ان دی دعا منگنی چاہیے، اور ہر نماز وچ دعا منگیندی ہر رکعت وچ کی دعا منگدے ہو؟ اہدنا الصراط المستقیم، کہ مولا سیدھے راہ دی سانو ہدایت، اہدنا ہمیں دکھا، ہمیں ہدایت دے۔ الصراط المستقیم، صراط مستقیم سیدھے راہ جڑا بالکل تینوں تے تیرے نبی نو پسند ہے اس راہ تے سن چلا۔ اہدنا الصراط المستقیم دا مطلب ہو گیا سیدھا راہ، تے دعا اے ہو گئی اودے اُتے چلا۔ ہن اودے اُتے چلن دا طریقہ اے بھیا بندہ اگے لگ لے تے یا پیچھے لگ لے۔ خالق کائنات نے فرمایا اگو سیدھے راہ دی سیان بھی ویکھ لے، صراط الذین انعمت علیہم، مالکہ انہاں لوکاں دے راہ تے چلائے جڑا ہدایت والے لوگاں دا راہ ہے اور انعام والے لوگاں دا راہ ہے۔ یہ دا مطلب ہے کہ جنہاں تے انعام ہوئے وہ ہوندے سیدھے راہ،
ਜਿਹੜੇ ਸਿੱਧੇ ਰਾਹ ਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਇਨਾਮ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਨਾਮ ਜਿਨ੍ਹਾਂ ਉੱਤੇ ਰੱਬ ਕਰੇ ਉਹ ਹੁੰਦੇ ਕੌਣ ਨੇ? ਫਰਮਾਇਆ ਅਨਅਮ ਅੱਲਾਹੁ ਅਲੈਹਿਮ ਮਿਨ ਨਬੀਯੀਨ, ਮੈਂ ਨਬੀਆਂ ਤੇ ਇਨਾਮ ਕੀਤਾ ਹੈ। ਨਬੀਆਂ ਉੱਤੇ ਰੱਬ ਦਾ ਇਨਾਮ ਹੈ। ਅਨਅਮ ਅੱਲਾਹੁ ਅਲੈਹਿਮ ਮਿਨ ਨਬੀਯੀਨ, ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਵਸਿੱਦੀਕੀਨ, ਫਿਰ ਸਿੱਦੀਕੀਨ ਤੇ ਮੇਰਾ ਇਨਾਮ ਹੈ, ਵਸ਼ੁਹਦਾ ਔਰ ਮੁੜ ਸ਼ੁਹਦਾ ਤੇ ਮੇਰਾ ਇਨਾਮ ਹੈ, ਵਸਾਲਹੀਨ ਔਰ ਸਾਲਹੀਨ ਤੇ ਮੇਰਾ ਇਨਾਮ ਹੈ। ਇਹ ਇਨਾਮ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ, ਇਹਨਾਂ ਉੱਤੇ ਰੱਬ ਦੇ ਕਿਹੜੇ ਇਨਾਮ ਨੇ ਔਰ ਉਹ ਇਨਾਮ ਦੀ ਅਲਾਮਤ ਕੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਸ ਨੂੰ ਜ਼ਰਾ ਗੌਰ ਫਰਮਾ ਲਓ। ਤੇ ਫਿਰ ਇਹ ਜ਼ੇਨ ਜਨਕ ਹੈ ਵੀ ਟੁਰਨਾ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਹੋਰ ਕਿਸੇ ਦੇ ਪਿੱਛੇ ਚੱਲਣ ਵਾਲਾ ਹਿਦਾਇਤ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦਾ। ਹਿਦਾਇਤ ਉਹ ਪਾ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਆਪ ਬੁਰਾ ਵੀ ਹੋਵੇ, ਟੁਰ ਚੰਗਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਪਵੇ, ਉਹ ਕੁੱਤਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਪਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਕੁੱਤੇ ਤੇ ਇਨਾਮ ਕਿਉਂ ਹੋਇਆ? ਕਿਉਂਕਿ ਉਹ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ, ਹਾਲਾਂਕਿ ਉਹ ਕੁੱਤਾ ਹੈ, ਹਾਲਾਂਕਿ ਉਹ ਕੁੱਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਲਗਾ ਫਿਰਿਆ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਸ ਕੁੱਤੇ ਨੂੰ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੁਥਰਿਆ ਕਰ ਛੱਡਿਆ ਹੈ ਕਿ ਤੂੰ ਤੁਰਿਆ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ। ਆਪ ਸਮਝ ਆਈ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕਿ ਕੋਈ ਨਾ? ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ। ਜਿਹੜੀ ਇਨਾਮ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੀ ਰਾਹ ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਉਹ ਛੱਡ ਦੇਵੇ, ਮੇਰਾ ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਂ ਯਤਬਿਅ ਗੈਰਾ ਸਬੀਲਿਲ ਮੁਮਿਨੀਨ ਨੁਵੱਲੀਹੀ ਮਾ ਤਵੱਲਾ ਵਨੁਸਲੀ ਜਹੰਨਮ ਵਸਾਅਤ ਮਸੀਰਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰਿਆਂ ਮਹਬੂਬਾਂ ਦੇ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਰਾਹ ਨੂੰ ਛੱਡ ਦੇਵੇ, ਉਹਨੂੰ ਜਹੰਨਮ ਦਾ ਪਾਲਣ ਬਣਾ ਦਿਆਂਗਾ। ਹਿਦਾਇਤ ਸਿਰਫ ਉਹਨੂੰ ਮਿਲੇਗੀ ਜਿਹੜਾ ਮੇਰਿਆਂ ਮਹਬੂਬਾਂ ਦੇ ਰਾਹ ਨੂੰ ਛੱਡ ਦੇਵੇ। ਆਪਣਾ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਮੇਰੇ ਬੱਚੇ? ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਰਾਸਤੇ ਨੂੰ ਇਖਤਿਆਰ ਕਰਨੇ ਆ ਔਰ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾਂਦੇ ਆ, ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਟੁਰ ਪੁੰਨੇ ਆ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਟੁਰ ਪਵੇ, ਉਹਨੂੰ ਫਿਰ ਇੱਕ ਫਾਇਦਾ ਪਹਿਲਾ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਇਬਲੀਸ ਉਸ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਉਹਦੇ ਉੱਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਹਮਲਾ ਹੋਵੇ ਵੀ ਨਾ ਤੋ ਬਚ ਜਾਂਦਾ, ਕਿਉਂਕਿ ਉਹਦੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਹੋਣੇ ਹੁੰਦੇ। ਬਈ ਇੱਕ ਸੜਕ ਹੀ ਵਗਦੀ ਪਈ ਹੈ, ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ, ਉਹਦੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਸਿਪਾਹੀ ਨਹੀਂ ਵਿਚਰੇ ਸਾਨੇ ਇੱਕ ਦੋ ਬੰਦੇ ਸਿਪਾਹੀ ਨਾਮ ਹੀ ਹੋਣ, ਤੇ ਜਿਸ ਲਈ ਹਮਲਾ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਸਿਪਾਹੀਆਂ ਉਹਨੂੰ ਬਚਾ ਹੀ ਲੈਣਾ ਵੀ ਇਹ ਬੰਦਾ ਵੀ ਸਾਡੇ ਨਾਲ। ਸ਼ੈਤਾਨ ਬੰਦਿਆਂ ਤੇ ਕਰਦਾ ਹੈ ਹਮਲੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਹ ਤੋਂ ਹਟਾਉਂਦਾ ਹੈ, ਭਟਕਾਉਂਦਾ ਹੈ, ਮੁਖਤਲਿਫ ਉਹਨਾਂ ਨਾਲ ਹੀਲੇ ਬਹਾਨੇ ਕਰਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦੇ ਮਹਬੂਬਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਟੁਰਿਆ ਹੋਵੇ, ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹਮਲਿਆਂ ਤੋਂ ਮਹਫੂਜ਼ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਉਸ ਨੂੰ ਬਚਾ ਕੇ ਨਾਲ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ। ਉਸ ਦੁਰਵੇਸ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਆਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਸ ਦਾ ਰਸਤਾ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਸ਼ੇਖ ਸਾਦਿਕ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਅਸਾਬੇ ਕਾਫਲਾ ਫਲਤਾ ਨੇਕਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਟੁਰਿਆ ਸੀ, ਅੱਲਾਹ ਉਹਦੇ ਤੇ ਕਰਮ ਫਰਮਾ ਛੱਡਿਆ। ਨੂਹ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਬੇਟਾ, ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ ਦਾ ਬੇਟਾ ਸੀ, ਉਸ ਚੰਗਿਆਂ ਦਾ ਰਾਹ ਛੱਡ ਦਿੱਤਾ ਤੇ ਗੁੰਮਰਾਹ ਹੋ ਗਿਆ। ਰਾਹ ਛੱਡੇ ਤੇ ਨਬੀ ਦਾ ਬੇਟਾ ਗੁੰਮਰਾਹ ਹੋ ਜਾਏ, ਰਾਹ ਫਾਦ ਲੈ ਤੇ ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਵੀ ਪਾਰ ਹੋ ਜਾਏ। ਸਾਦਾ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਏਡੀ ਬਰੀਕੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਾਦਾ ਦੀ ਬਾਤ ਹੈ। ਰੱਬ ਦੇ ਮਹਬੂਬਾਂ ਦੇ ਸੰਗਤ ਚ ਹੋ ਜਾਈਏ, ਰੱਬ ਦੇ ਮਹਬੂਬਾਂ ਦੇ ਸਾਥ ਹੋ ਜਾਈਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਰਹੀਏ ਤੇ ਰੱਬ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਰਹਿਣ ਨਾਲ ਹੀ ਕਰਮ ਫਰਮਾ ਛੱਡਦਾ। ਆਪ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਹੋ, ਜਾਣਦੇ ਹੋ ਆਜ ਚ ਬੈਠਾ ਹੈ ਲੋਹੇ ਦਾ ਕੰਮ ਕਰਦਾ ਹੈ, ਕਦੀ ਕਦੀ ਮੌਜ ਮੌਜ ਹੋਵੇ ਤੇ ਪੀਰਾਂ ਦੀ ਸਰੀ ਵੀ ਬਣਾ ਕੇ ਦਿੰਦਾ ਹੈ। ਮਾਂ ਜੀ ਮੁਨਵਰ ਸਾਹਿਬ ਇਨ ਪਤਾ ਹੈ, ਇਨ ਬੜਾ ਤਜਰਬਾ ਹੋਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੋਣਾ ਕਿ ਜਦੋਂ ਲੋਹਾ ਰੱਖੀਏ ਅੱਗ ਠੱਡਾ ਵੀ ਹੁੰਦਾ ਤੇ ਕਾਲਾ ਵੀ ਹੁੰਦਾ, ਉਹਦੀ ਜਿਹੜੀ ਰੰਗਤ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਆਪਣੀ ਅਸੀਂ ਪੂਰੀ ਜਿਹੜੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਤੇ ਕਦਰਾ ਵੀ ਹੁੰਦਾ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਅੱਗ ਵਿੱਚ ਪਿਆਰ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਅੱਗ ਵਾਲੀ ਖਸੂਸੀਅਤ ਕਿਉਂ ਪੈਦਾ ਹੋ ਗਈ ਹੈ? ਦਰਵੇਸ਼ ਕਿਤਾਬਾਂ ਵਿੱਚ ਮਿਸਾਲ ਲਿਖਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਸੋਭਤ ਦੇ ਅਸਰਾਤ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦੇ ਨੇ, ਕਿ
اگ دا کم ہے جلانا اگ دا اپنا کلر جیڑی اون دے نال شے آ جائے او اون دے وچ او خصوصیت بھی پیدا کر دی اے تے اون دا کلر بھی بدل چھڑدی اے اپنے اپنے رنگ سار شے دے اپنے اپنے رنگ نے جویں اگ کول پئیے تے او اپنا رنگ چاڑ چھڑدی اے ایویں جدو اللہ والے کول پئیے تے اللہ والے بھی اپنا رنگ چڑھا چھڑدے نے تے موڑے ایک مزے والی گل اے دوجے رنگ جڑے نا رنگ دوسرے جڑے نے اگ دا رنگ او وی رکھو جا تھوڑی دیر بعد او لے جاندا ہے ہور ہور رنگ اے تو وی لے جاندا ہے لیکن جن دے اوپر درویشاں دا چڑھیا ہے او مڈلاندا نہیں حضور میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ سرکار آ فرمانے کچا رنگ اے مٹھیا چاہیے ریل گڈی ریل گڈی ٹائم ریل گلیے ویلے نال آویا پیا جے ریل وی بڑی لائی 15 20 منٹ مڑ وی لیٹ ہو گیا اون جو ہویا سی وی لیٹ آیا آو اے کوئی نہیں بس کوئی نہیں ہوئے تو دوجے ہوئے نے اج وی تھوڑے جے لیٹ ہوئے ہاں تے چلو کوئی نہیں مڑے ادھر آندا ہے 11 وچ بعد دا گھٹا ہو جائے ہاں ہاں نہیں او کٹ دے پیا جناب وہ کسر کر دے پیا جانے من تو مہربانی حضرات دنیا پتر رنگ کچے نے اللہ دے درویشاں دا رنگ درویشاں دا رنگ پکا ہے اور جدے تے چڑھ جائے پر اتردا نہیں جی میرے دوستو میرے یارو حضرت میاں صاحب فرمانے کچا رنگ لیلاری والا تے چڑھتا لیندا محمد
رسول دا رنگ دا جنو عشق دا رنگ لب جائے ان دے دوجے رنگ وی لے جاندے نے تے دوجے غم وی لے جاندے نہ رنگ اور چڑھتا ہے نہ غم اور چڑھتا ہے صرف حضور دی غم دا بس جنو حضور دا غم آ جائے عشق دا بزرگ فرما رہے ہیں کہ غم دنیا مخور کے غم غم دین دنیا دے غم نہ کیتا کرے دنیا دے غم باہر کٹ اے تے چند روزہ ہے پتہ نہیں کیڑے دے مر جانا او حضرت نوح علیہ السلام کو عزرائیل آیا اے منور سنا تے انہاں ویکھیا بھائی جڑے جھونپڑے وچ اللہ دے نبی ستے پئے ہے اون دے وچ سارے پورے نہ آئے کلی نکلی آئی تے آپ دا قد وڈا اللہ دے نبی دی بارگاہ وچ عزرائیل ملک اور موت عرض کردے نے سنیا 950 سال دنیا تے رہے ہو کلی تے وڈی پال تھوڑا جا عرصہ نہیں کلی تے وڈی پال ہوا واہ فرماندے ہیں جے تو دسیا ہوندا نا تے تو آونا کدوں ہے تے پھر تے میں کلی باندا پوری میں تینے اڈیک دا رہیا پتہ نہیں کدوں آ جاواں تو کلی وڈی نہیں بھائی عزرائیل مسکرا کے عرض کر دینے فرشتہ مسکرا کے عرض کر دے اللہ دے پاک نبی ایک قوم او بھی ہونی ہے جنہاں دی بالکل چھوٹی چھوٹی زندگی ہونی ہے سو تو تاں جانے ہی کسے نہیں لیکن انہاں محلے محلے ڈیڈے بنے نے بس ساری بستی بھی اوتے وچ آ جائے تے پوری آ جائے ڈیڈے ڈیڈے انہاں کوٹھ بنے نے 950 سال ہے تے تساں کوئی نہیں چھتے بندے الکان ہو جاندے نے اس گل دے بس ساڈے کوٹھے نہیں پھڑو رہے مکان چھتنے آئے تھے حال با کوئی نہیں تھے اوئے ہوئے تھے کی ہوندا پیا یہ سنتے بندے پریشان ہوئے رہے عزیز من سنگیو او میرے بولیو تے یارو رسول اللہ سرکار دے غلامو وڈے مکان بنانا کمال ہے دل دا مکان ستھرا کرنا کمال ہے اللہ کریم تواڈے تے راضی ہو سرکار تواڈے تے کرم فرمان حضور دی غلامی نصیب ہوے تے دل وچ حبے دنیا نہیں حبے رسول آ جائے اے بندے سے ہن جی دنیا دار لوگ نے ہے گل صحیح بندیاں دی دنیا دار لوگ نے او کسے بندے دی بھی بندیائی دا اندازہ کرنا انہیں تے پہنا ہوندی کوٹھی وچ کسے بندے نال کوئی نہ باسی رشتہ کرنا ہے یار منڈا بڑا چنگا ہے پڑھے ہے نمازی ہے پرہیزگار ہے تے رشتہ دے چھڑ کوہاں دے جی مال کتنا سی مال کوئی نہ کوہاں دے جی ہاں کوئی نہیں ہو دے کراؤ وہ مڑ رشتے والے بھائی والے رشتہ ایک ہو رہے لڑکا شرابی بھی ہے تے نشائی بھی ہے تے بد کردار بھی ہے تے کوئی کوٹھی کار ہے دعا دن جی اُتے کرا چھڈو نال دعا چا کریا اے اللہ کر سی او سیدھا ہو جائے تے جے ڈے کرنی والے نے پیر دی نبی دعا نال عرش سیدھی ہونی تے پیر اس سے نیک نو دعا چا دین دے اوندے کول دعا نال کوٹھی آ جائے لیکن اسی بات کردار نو ویکھ لینے ہیں دے چھڈو کیونکہ دی کوٹھی بڑی ہے اے دے مکان بڑے چنگے نے آ بڑا ودی ہے بڑا ہے چنگا بندا ہے او سجنا بندا بندے دا پتر ہونا چاہیے کوٹھی شرط ہے بندے دا پتر ہونا چاہیے کوٹھی وچ کیڑا کمال پیا کوئی سمجھ آئی اجے تسی بیٹھے ہو میرا خیال نال تواڈے کوٹھی والا ہے تو بھی نہیں ہونا میرے سمیت کوئی نہیں کوٹھیاں والے کوٹھیاں والے ویسے میں پھیا وچ گاڑی آوندی ہوندی جے کو آ جائے جو سلام دس تے پیا بہو ایڈا محفل وچ نہیں آوندی ہن جڑا بندہ کوٹھی لگا ہوے او محفل وچ نہیں آوندا کوئی سمجھ آئی ہے کوئی نہ ہن شو دے کوٹھی لگے نوں تیری محفل وچ کیویں آوندے ہونے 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 اللہ پاک انہاں تے وی رحم فرمائے ہاں جی میرے خیال نال جھونپڑی والے چنگے راندے نے کلیا اگوٹھی والے سادے مکان والے بڑے سکھی راندے تے چنگے راندے نے حکومتیاں دی اپنی اپنی خواہشاں نے ہر کوئی اونچی پرواز دی اڑنا چاہندا کو سمجھ آئی
ਹਰ ਕੋਈ ਉੱਚੀ ਪ੍ਰਵਾਸ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਨੀਵੀ ਪ੍ਰਵਾਸ ਤੇ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਬੰਦੇ ਦੀ ਨੇਚਰ ਤੇ ਨਫਸੀਅਤ ਐਸੀ ਹੈ, ਹੈ ਕਿ ਨਾ ਮੇਰੇ ਬੱਚੋ? ਲੇਕਿਨ ਬੰਦਾ ਚੰਗਾ ਉਹ ਹੀ ਜਿਹੜਾ ਸਕੂਨ ਰੱਬ ਤੋਂ ਮੰਗੇ। ਨਾ ਕੋਠੀ ਮੰਗਿਆ ਕਰੋ, ਨਾ ਕਾਰ ਮੰਗਿਆ ਕਰੋ, ਸਿਰਫ ਰੱਬ ਕੋਲ ਸਕੂਨ ਮੰਗਿਆ ਕਰੋ। ਉਹ ਜਿੱਥੇ ਠੀਕ ਹੈ ਉਹ ਰਾਜ਼ੀ ਵਾਲੀ ਥਾਂ ਹੈ ਜੀ। ਤੋ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਕਿ ਇਸ਼ਕ ਦਾ ਰੰਗ ਜਦੋਂ ਚੜ ਜਾਏ ਇਹ ਹੁੰਦਾ ਪੱਕਾ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਹਾਬਾ ਦੇ ਵਾਕਿਆਤ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਕਿਆ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਦਾ ਰਹਾਂ ਅਕਸਰ। ਉਹ ਤਰੇ ਬਰਾਦ ਸਨ, ਜੋ ਨਸਲਾ ਕੀਤੀ ਬੈ ਕੇ ਕਿ ਯਾਰ ਕਿਉਂ ਨਾ ਰਸੂਲullah ਸਰਕਾਰ ਕੋ ਆਪਣੀ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕੀਤੀ। ਦੂਜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਬੰਦੇ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੰਦੇ ਨੇ, ਰਸੂਲullah ਤੋਂ ਆਪਣੀ ਜਾਨ ਨਾ ਕੁਰਬਾਨ ਕਰੀ। ਉਹ ਨਸਲਾ ਕੀਤੀ ਤੇ ਫੌਜ ਜਿਹੜਾ ਬਰਤੀ ਹੋ ਕਿ ਅਸੀਂ ਜਾਨ ਕੁਰਬਾਨ। ਉਸ ਵੇਲੇ ਰੂਮ ਨਾਲ ਜੰਗ ਜਾਰੀ ਆਈ, ਰੂਮ ਆਪਣੇ ਦੌਰ ਦੀ ਸੁਪਰ ਪਾਵਰ ਸੀ, ਉਹਦੇ ਨਾਲ ਜੰਗ ਜਾਰੀ ਸੀ। ਮਾਜ਼ ਖੁੱਲਾ ਸੀ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦਾ ਦੌਰ ਸੀ, ਉਹਨਾਂ ਫੌਜ ਸ਼ਾਮਲ ਹੋਏ ਤੇ ਉਹ ਜੰਗ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਸੀ। ਫੌਜ ਆਪਣੀ ਮਖਸੂਸ ਮਨਸੂਬਾ ਬੰਦੀ ਦੇ ਤਹਿਤ ਹਰਦੀ ਕਦੀ ਐਡਵਾਂਸ ਕਰਦੀ ਹੈ, ਕਦੀ ਉਹ ਕੋਈ ਤਰੀਕਾ ਕਰਦੇ ਨੇ। ਉਹ ਜੰਗ ਦੇ ਜਿਹੜੇ ਤਰੀਕੇ ਨੂੰ ਨਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਉਹ ਬਿਹਤਰ ਜਾਣਦੇ ਸਾਡਾ ਹੋਰ। ਉਹ ਕਿਸੇ ਚਾਲ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਉਹ ਤਰਾਵੇ ਬਿਰਾ ਦੁਸ਼ਮਣਾਂ ਵਿੱਚ ਫਸ ਗਏ। ਕੋਈ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਲੜਦਿਆਂ ਉਹ ਕੈਦ ਹੋ ਗਏ ਔਰ ਫਸ ਗਏ। ਜਦੋਂ ਉਹ ਤਰਾਵੇ ਸੋਲਜਰ ਫੌਜੀ ਕੈਦ ਹੋ ਗਏ ਨਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਕੜ ਲਿਆ ਗਿਆ, ਕੈਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਉਹ ਕੈਦ ਵਿੱਚ ਚਲੇ ਗਏ, ਜੰਗ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹਦਾ ਮਹਾਜ਼ ਖਤਮ ਹੋਇਆ ਵਕਤੀ ਤੌਰ ਤੇ। ਉਹ ਜਿਹੜੇ ਸਿਪਾਹੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਫਕਰ ਦੇ, ਜਿਹੜਾ ਰੂਮ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਸੀ ਈਸਾਈ। ਉਸ ਵੇਖਿਆ ਤੇ ਤਰਾਵੇ ਜਵਾਨ ਤੇ ਬਰਾਤ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਚੜ੍ਹਦੀਆਂ ਜਵਾਨੀਆਂ। ਉਸ ਵੇਖਿਆ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਾਰਨਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ, ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਆਪਸ਼ਨ ਦਿੰਦਾ। ਉਹਨਾਂ ਕੀ ਉਸ ਆਖਿਆ, ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ, ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਛੱਡ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਠੀ ਵੀ ਦੇਣਾ, ਕਾਰਾਂ ਵੀ ਦੇਣਾ, ਦੁਨੀਆ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਸਵਾਰੀਆਂ ਦਿਆਂਗਾ, ਤੁਹਾਨੂੰ ਮਾਲ ਦਿਆਂਗਾ, ਪੈਸਾ ਦਿਆਂਗਾ, ਇੱਥੇ ਲਓ, ਹੋਰ ਵਤਨ ਵੀ ਛੱਡ ਦਿਓ, ਸਭ ਕੁਝ ਇੱਥੇ ਮਿਲੇ, ਮੇਰੀ ਫੌਜ ਨੂੰ ਲੜੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ, ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਦੁਨੀਆ ਇਤੋ ਇਤੇ ਹੋ ਜਾਏ, ਇਹ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਐ ਬਲਦਾ ਤੜਾ ਆਏ, ਉਹਨੇ ਤੇਲ ਦਾ ਕੜਾ ਗਰਮ ਕੀਤਾ। ਓਏ ਬੱਚਿਓ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ, ਤੇਲ ਦਾ ਕੜਾ ਹੜਾ ਕਰਦਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਫਿਰ ਕੜਾ ਵਿੱਚ ਜਾਣਾ ਪਵੇਗਾ। ਯਾਰ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਛੱਡ ਕੇ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਪੜ ਲਓ, ਯਾਰ ਤੇਲ ਦੇ ਕੜਾ ਵਿੱਚ ਜਾਣਾ ਪਵੇਗਾ। ਤੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦੀ ਤਰਜਮਾਨੀ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਸ਼ਾਹ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਕੀਤੀ ਹੈ, ਫਰਮਾਨੇ ਜਿਸ ਦਿਲ ਫਿਰ ਮਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਓ, ਲੇਕਿਨ
ہڈیاں لیکن بلیا ہڈیاں جل جل کے رات ہوئی نے آشش سیری واہ بھائی آشش کیڑا ہوے اندر تا ہوندی ہے ہاں جی اندر اگ ہوے تے باہر دی اگ دا اثر کیتے ہو سکدا ہے اندر اگ ہوے عشق دی تے باہر دی اگ دا کی مطلب ہے او چھاڑ چھڑ دی ہوے کوئی اگ نہیں چھاڑ دی جن عشق دی اگ لگی ہوے ہاں جی ادھیرن دی اوکار حضور دے غلام نے اٹھ کے سینے کی پچھ دوہے پھرا دی واری واری آو بیلیا کلمہ چھڑنے جان دینی آئی جڑا سارے آئے چھوٹا بڑا دے اندر جان والے اندر سنے رہے بھائی آپ فکر نہ کری وعدہ کیا دا حضور کو قربان کرنی ہے لیکن پکے بڑے سمجھ آئی ہے کوئی نہ اس کے بعد لے جا پر پکے بڑے دو بہنیں تیری کے سامنے قربان ہو گئے لیکن لے جڑ نہیں تریجے دی بھی
باری آ گئی تو بھی مسکرا رہے ہیں انہیں کہ بادشاہ سلامت اے تسی مہین دیو میرے کول بڑی ونڈ ہے میں اس ونڈ والے نوں دے دیاں گا اس کا لے لے کر لے گیا اچھا کھانا کھلایا اچھا کھانا کھلا کے اندر بہایا صاف سرتی صاف اپنے اپنی مہلا دلال اپنے نوجوان بیٹی نے اپنے بیٹا کے کمرے وچ عرب نوجوان اے دے دل وچ عشق رسول اجڑا اے اپنی جوانی دے جاڑ پھسا کے دے اندر عشق رسول کڈ ان کلمے تو ہٹا اے حربا بڑا پار کرے بندے بڑے بڑے بیبییاں پیچھے دین چھڑ جان دے تانوں پتہ ہی ہے مکر بڑا انگریزاں کہ عورت اور شراب کے ذریعے نہ لین کو لایا تو اسلام نال تے ہاتھ ہویا ہے کہ میں اگے نہ دے ہیرو بدل چھڑو او ہیرو بدلن نال ساڈا پورا پورا پیدا ہو گیا تو جو ہے حضرات عزیز علی وقار لڑکی بناؤ شکار کیتا نوجوان دے کمرے وچ آ گئی آگے بیٹھ گئی پھر انہوں یہ سی کہ میں بڑی انہیں ہونے میرے والے توجہ کرنی میرے والے توجہ کرے گا میرے والے ویکھے گا نوجوان چپ کر کے بیٹھا سی انہیں اکھاں بند کیتیاں تے حضور تے درود پڑھنا شروع کر دیا
توجہ ہے نا حضرات, انہیں اکا بند کی تھی اور درود پڑھتا رہیا ساری رات لگ گئی حضور دے غلام نے نظر اٹھا کے تکیے ہی نہیں, ساری رات لگ گئی انہوں نے نظر اٹھا کے تکیے بی بی جڑی او گئی تو جا کے ابا جی دسیا میں ابا جی منڈے تے میرے تو تکیا ہی نہیں, فرمایا پتر اج تکیا نہ اس جوں تک لیو سو تو انشاءاللہ سارا بدل جاسے تے کوئی تو موٹر ہی کر ساڈے کول ستا دن دی مہلت, لڑکی دوجے دن پھر آ گئی ساری رات بیٹھی رہی او اکھا بند کر کے درود پڑھ دے سبحان اللہ علی نے جو کار کیوں او دوجے والے پلڑ جتنا ویکھ لیا اس مائی یار یار حق چار چار میرے چنگا کرتے ہو میں جڑا محفل فراو لنگر چنگا پکایا کرو تاکہ لنگر دی وجہ تو دنیا نہ جایا کرو جیڑا بھی محفل کراؤ لنگر تے کو خرچہ کیتا کرو تے چنگا کیتا کرو تاکہ بندے دنیا نہ جان پر اُتے لنگر بڑا ٹٹ ہے اے یا کہ لنگر بھی نہ سنیاں دے وال والا اے ایتھے بیٹھے رہو ہاں یہ سگنی چا جی لب جائے اُتے ٹر جاندے پتہ نہیں کی ہے بندیاں نوں مینوں بھی اس گل دی سمجھ نہیں آئی چلو چاہے گاڑی ہوئے گی لیکن کوئی چاہا تو بھی مدینے والے نال گاڑی ہے یا پتلی دی رکھی ہے جی مٹھیاں حضور سرکار کو چھڑ کے جڑے دوجے پاسے جاندے نے او بندے کیڑے رہ رہے اساں نہیں جانا اوتے اسی حضور دے غلام عزیز علی دی وکار بالکل میں دھیان نہ پایا میں معذرت خواہ نہ جے طریقے نال محفل نہ کرایا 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 اج میں اس بندے سجائی ہی سجایا کرایا سبحان اللہ محفل کرے نے بندے تے وجے میں معذرت خواہ بھائی جویں معذرت خواہ نہ جے نہیں ہوندا انداز بھائی جی او کرنی جی ہے ہی مڑ مجبوری جی ہے چلو اگا کو گزارا گزارا کر لو تو او جی بس جی تے ایک دی کیوں کرے میں محفل کراؤ تے سونی کرایا کرایا یہ جو شوق نہ سوتا ہے سختی تے کوئی نہیں نا بکو مصیبت تے پڑس رہ گئی ہے مونا نا ہزار اڑنے نہیں دین نہیں کوئی نہیں ایسی گل گا حضور دے ذکر دی محفل فراؤ نے میں آیا ہے میں نہ اس نے انتظام لے کے بڑا خوش ہوں فوجی صاحب کا انتظام بڑا اچھا تھی ماشاء اللہ ارے نہ سونا انتظام بندے نے پتہ لگ گیا بھائی ضرور دی محفل ہو رہی انج معذرت خان جی میں ہوئے بندے انج محفل کرا دے بندے محفل کرا دے جی میں معذرت خان سمجھ آئی کوئی نہ گل بھائی جی مڑ ہن کی کریے جی ہن ویکھو نا او جان لگے مووی والے نال تے جھگڑا کر دے او سن میں تیرے نال کیتی تے انے آئے پر معذرت خان وچ تو اکو 200 چھڈ دے مصیبت حضور حضور دی محفل پھولاں دی محفل میں اجی مڑوں نے مجبوری ہے تے کرنی ہے تے میں مڑ جائے تے میں نا حضور دی محفل کراؤ سونے طریقے نال کراؤ اے ساڈا مرید وی صحیح محفل کرائے اللہ اس کو برکت دے دے التاف سونی محفل کرائے اللہ انو رنگ لائے لنگر کڑا
ਇਲਤਾਫ ਮੀਆਂ ਤੇਰੇ ਤੇ ਖੁਸ਼ ਹਾਂ ਪੁੱਤਰਾ ਮੁੜ ਜਿਸ ਲਿਆ ਵੀ ਇਹ ਤੂੰ ਆ ਕੇ ਮਹਿਫਲ ਵੀ ਸੁਣਨਾ ਇਹ ਵੀ ਮੁਰੀਦਾਂ ਦਾ ਹੱਕ ਹੁੰਦਾ ਹੈਗਾ ਜਿੱਥੇ ਪੀਰ ਆਉਣ ਉੱਥੇ ਬਹਿ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣਨੀ ਔਰ ਉਹਨੂੰ ਯਾਦ ਰੱਖਣਾ ਬੇਟਾ ਉਹ ਗੱਲਾਂ ਸੁਣਨਾ ਹੀ ਤੇ ਕਮਾਲ ਹੈ ਨਾ ਉਹ ਗੱਲਾਂ ਸੁਣਨ ਨਾਲ ਤਰਬੀਅਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜ਼ਿਹਨ ਸਾਜ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਔਰ ਗੱਲ ਜ਼ਿਹਨ ਬੰਦੀ ਜਾਂਦੀ ਹੈ ਔਰ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿਹਨ ਔਰ ਮਾਈਂਡ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹ ਹੀ ਪੀਰੀ ਮੁਰੀਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਹੋਰ ਪੀਰਾਂ ਮੁੜ ਕੇ ਟਿੱਕਿਆਂ ਨਾਲ ਅੰਦਰ ਫੈਜ਼ ਪੈਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਇੰਜੈਕਸ਼ਨ ਨਾਲ ਫੈਜ਼ ਇੰਜੈਕਟ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਇੰਜ ਹੀ ਫੈਜ਼ ਸੋਬਤ ਨਾਲ ਸੁਣਨ ਨਾਲ ਕਲਾਮ ਨਾਲ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਲੰਗਰ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਖਾਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਮੇਰਾ ਖਾਣਾ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਪੀਰਾਂ ਕੋਲੋਂ ਲੰਗਰ ਖਾਣਾ ਚਾਹੀਦਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਫੈਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ मेरे दोस्तों दूजी रात आ गई मुड़ तीजी आ गई सात रात गुजर गई जोर ने बोला अपने नजर उठा के नहीं गया ਇਹ
ਜਦੋਂ ਪੱਕੇ ਦੁਆਵਾਂ ਮਨਜ਼ੂਰ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਜਦੋਂ ਪੱਕੇ ਮੰਗਣ ਕਬੂਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਇਹਦੇ ਦੁਆ ਹੋਈਏ ਲੱਭਾ ਪਿਆ ਕਲਮਾਇਆ ਏ, ਉਹਨੂੰ ਸੋਹਣੇ ਨੇ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਵਿਖਾ ਛੱਡਿਆ ਏ। ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਦੀਦਾਰ ਕਰਾਇਆ, ਲੜਕੀ ਪੈਦਾ ਹੋਇਆ ਹੋਇਆ, ਘੋੜਿਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦੋਵੇਂ ਪਿੱਛੋਂ ਲੜਕੀ ਆਖਿਆ, ਲੱਗਦਾ ਸਾਡੀ ਖਬਰ ਹੋ ਗਈ ਤੇ ਸਾਨੂੰ ਪਕੜਨ ਵਾਲੇ ਵਾਲੇ ਜਵਾਨ ਆਖਿਆ, ਘਬਰਾ ਨਾ, ਅਸੀਂ ਕਰੇ ਕਦੀ ਨਦੀ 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 ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ ਹੋਰ ਅੱਲਾ ਪਾਕ ਜਦੋਂ ਉਹ ਨਿਕਲੇ ਤੇ ਉਹ ਗਰਦਨ ਹਟੀ ਤੇ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਜਿਹੜੇ ਦੋ ਵਿਰਾ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਸਨ ਉਹ ਸਕਵੇਂ ਆ ਗਏ। ਉਸ ਵੇਲੇ ਲੜਕੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਈ, ਉਸ ਸਖਿਆ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਤੇ ਤੇਰੇ ਦੋਵੇਂ ਵਿਰਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਆਏ ਆਏ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਫਰਮਾਨ ਵਾਲਾ ਸ਼ਹੀਦ ਨੇ ਜਿਹਨਾਂ ਤੋਂ ਇਨਾਮ ਹੈ, ਪਰ ਉਹ ਇਨਾਮ ਕੀ ਹੈ, ਉਹ ਮਰ ਕੇ ਵੀ ਮਰਦੇ ਜਿਸ ਵਕਤ ਉਹ ਆਏ। ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਭਾਈ ਤੁਸੀਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਸੋ ਤੇ ਕਿਵੇਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਆਏ ਹੋ? ਫਰਮਾਇਆ ਅਲੂਰ ਸਰਕਾਰ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਤੇਰੇ ਅਲ ਹਜ਼ੂਰ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਹੁਕਮ ਹੋਵੇ ਕੀ ਪੈਗਾਮ ਹੈ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ? ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕੀ ਦਿਨ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਦੂਜਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਗੈਰ ਮਰ ਬੰਦੇ ਨੂੰ ਲੈਣ ਨਹੀਂ ਛੱਡਣੀ ਚਾਹੀਦੀ। ਜਦੋਂ ਅਜ਼ਮਾਉਂਦੇ ਨਾ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹ ਪਹਿਲਾਂ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਲੱਗਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਰਾਹ ਸਿੱਧਾ ਆਉਂਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਅਜ਼ਮਾਇਸ਼ ਹੈ ਜਿਹੜਾ ਡਗਮਗਾ ਜਾਏ ਔਰ ਲੈਣ ਤੋਂ ਲੈ ਜਾਏ, ਉਹਦਾ ਰਾਹ ਭਟਕ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਰਾਹ ਤੇ ਤੁਰ ਪੈਂਦਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਵਿੱਚ ਪੂਰਾ ਉਤਰ ਜਾਏ, ਵਬਸ਼ਰਿ ਸਾਬਰੀਨ ਅਲਲਦੀਨ ਇਜ਼ਾ ਅਸਾਬਤਹੁਮ ਮੁਸੀਬਾ, ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਬਿਸ਼ਾਰਤ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਸੀਬਤ ਦੇ ਵਕਤ ਪੱਕਾ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦਾ ਸਦਕਾ ਸਾਨੂੰ ਇਸ਼ਕ ਦੀ ਨਬੀ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਇਨਾਮ ਵਾਲਿਆਂ ਦੇ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਰਹਿਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਸੱਚਾ ਤੇ ਸੁੱਚਾ ਗੁਲਾਮ ਬਣਾਏ। ਵਮਾ ਅਲੈਨਾ ਇਲਲ ਬਲਾਗ।